خىتاي زۇلۇمىدىن قۇتۇلۇش ئۈچۈن قانۇنلۇق يوللار بىلەن مىسىرغا ئوقۇشقا كەلگەن ۋە 2017-يىلى تۇتقۇن قىلىنغان شەرقىي تۈركىستانلىق بىر قىسىم ئوقۇغۇچىلارنىڭ ھازىرغىچە ئىز-دېرىكى يوق. مىسىر ئەزھەر ئۇنىۋېرسىتېتىدا ئوقۇۋاتقان ئۇيغۇر ئوقۇغۇچىلار پاسپورت ۋە ئولتۇراقلىشىش ئىجازەتنامىسى بار بولغان ئەھۋالدا 2017-يىلى 4-ئىيۇلدىن باشلاپ خىتايغا قايتۇرۇلۇش ئۈچۈن تۇتقۇن قىلىندى. دەسلەپتە 100دىن ئارتۇق ئوقۇغۇچى تۇتقۇن قىلىنغان بولۇپ، كېيىن بىر قىسىملىرى قويۇپ بېرىلگەن بولسىمۇ، 60 ئوقۇغۇچىنىڭ ئائىلىسى ھېلىھەم ئۇلارنىڭ ھېچقانداق ئۇچۇرىغا ئېرىشەلمىگەن. غايىبلاردىن بىرى بولغان مۇختەر روزىنىڭ ئىستانبۇلدىكى ئايالى خىتاي كوممۇنىستلىرى مۇسۇلمان ياشلاردىن قورقۇپ ئۇلارنى يوقىتىۋاتىدۇ، يولدىشىم ھاياتمۇ ياكى ئۆلۈپ كەتتىمۇ بىلمەيمىز، دېدى. شەرقىي تۈركىستاندا ئىجرا قىلىنىۋاتقان ناتسىست لاگېرلىرى خەلقئارا جامائەتچىلىكنىڭ دىققىتىنى تارتقان بىر ۋاقىتتا، بېيجىڭ دائىرىلىرىنىڭ بىخەتەرلىك باھانىسى بىلەن شەرقىي تۈركىستاننىڭ تاغلىق رايونلىرىدا مەخپىي ھالدا ھەربىي تەييارلىق قىلىۋاتقانلىقى ئوتتۇرىغا چىقتى. ئىگىلىنىشىچە، 130 مىڭ كىشىلىك بىر ھەربىي قىسىم خىتاينىڭ ئىچكى رايونلىرىدىن شەرقىي تۈركىستاندىكى بىر ناھىيەگە يۆتكەپ كېلىنگەن. شۇنىڭ بىلەن بىر ۋاقىتتا، خىتاينىڭ خەلقئارا جامائەتچىلىككە لاگېرلاردىكى تۇتقۇنلارنىڭ ئوقۇشى تۈگىگەندە قويۇپ بېرىلىدۇ دېيىشىنىڭ يالغان ئىكەنلىكى، شەكىلۋازلىق ئۈچۈن بۇيرۇقنى سۆزلەشكە مەجبۇر بولغان ئۇيغۇرلارنىڭ قاتتىق نازارەت ۋە كونتروللۇق ئاستىدا ياشاۋاتقانلىقى مەلۇم. سۈرىيەدىكى بەشەر ئەسەد رېجىمى ئۇرۇش توختىتىشنى قوغداش ئۈچۈن ئىمزالانغان سوچى كېلىشىمىگە خىلاپ ھالدا، ئىدلىب توقۇنۇشىنى ئازايتىش رايونى ئىچىدىكى خەلق ئولتۇراقلاشقان رايونلارغا ھۇجۇمنى داۋاملاشتۇرماقتا. ئەسەد ھۆكۈمىتى ۋە ئىران قوللاۋاتقان چەت ئەل تېررورلۇق كۈچلىرى ئىدلىب توقۇنۇشىنى ئازايتىش رايونى چېگرىسى ئىچىگە جايلاشقان ۋە سوچى كېلىشىمىگە ئاساسەن ئېغىر قوراللاردىن تازىلىنىش كېرەك بولغان جايلاردا پۇقرالارغا ئېغىر قوراللار بىلەن ھۇجۇم قىلماقتا. ھىندىستاننىڭ جەنۇبىغا تەسىر كۆرسىتىۋاتقان قارا بوراندا ھاياتىدىن ئايرىلغانلار سانى 40تىن ئاشتى. ھىندىستان تاراتقۇلىرىنىڭ خەۋەر قىلىشىچە، دائىرىلەر تامىل نادۇ ئۆلكىسىنىڭ ساھىل قىسىملىرىغا ھۇجۇم قىلغان گاجا قارا بورىنىدا ئاز دېگەندە 40 كىشىنىڭ ھاياتىدىن ئايرىلغانلىقىنى، نۇرغۇن ئۆينىڭ زىيانغا ئۇچرىغانلىقى ۋە 82 مىڭدىن ئارتۇق كىشىنىڭ يۆتكەلگەنلىكى بىلدۈرۈلدى. ئىنتېرپولنىڭ يېڭى رەئىسى بۈگۈن باشلىنىدىغان چوڭ يىغىندا سايلاپ چىقىلىدۇ. خەلقئارا جىنايى ئىشلار ساقچى تەشكىلاتى ئىنتېرپولنىڭ 187-ئومۇمىي يىغىنى 18-21-يانۋار ئارىسىدا دۇبەيدە ئېچىلىدۇ. خىتايدا بوش قالغان ۋە ئىستېپا بېرىشكە مەجبۇرلانغان سابىق ئىنتېرپول رەئىسى مېڭ خۇڭۋېيدىن كېيىن بوش قالغان بۇ ئورۇن ئۈچۈن كورېيە، رۇسىيە ۋە جەنۇبىي ئافرىقىنىڭ نامزاتلىرى سايلامغا قاتنىشىدۇ.